التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ الٰہی عبادت منظور فرما۔ مالک اللہ، خالق اللہ، ہر عزادار دا قدم قدم توں چل آیا، 14 دے صدقے اپݨی عظیم بارگاہ اچ قبول اور مقبول فرما۔ آمین سارے آکھو۔ جتنے مومن عزادار بے رزق ہن، مالک وسیع رزق عطا فرماؤ۔ جتنے عزادار پریشان ہن، مالک پریشانیاں دور فرماؤ۔ جتنے عزادار تکلیف وچ مبتلا ہن، بیمار کربلا دے صدقے اللہ پاک انہاں عزاداراں کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ بالخصوص ناظم منبر صاحب دا بیٹا بیمار ہے، بیمار کربلا دے صدقے اللہ سائیں انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ جتنے وی بے اولاد ہن عزادار، سائݨ دی لٹی جھولی دے صدقے مالک اللہ انہاں عزاداراں کوں ولایت آلے بیٹے عطا فرماؤ، جنہاں کوں ݙتے وے زندگیاں دراز فرماؤ۔ ساؤنڈ آلے بھائی دی مالک زندگی دراز فرماؤ، جو پریشانی ہن مالک دور فرماؤ، مالک کوئی وسیع رزق عطا فرماؤ۔ امام زمانہ دا جلد ظہور فرماؤ، بانیان دا خرچ کیتا لنگر نیاز اپݨی عظیم بارگاہ اچ قبول اور مقبول فرماؤ۔ جنگل پہاڑ کہتے ہیں سب ناد علی علی، ہم سب کی مشکلیں حل کر دے مشکل کشا علی۔ صلوات بآواز بلند سارے۔ بسم اللہ جی۔ مولا سلامت رکھن، وسدے رہو۔ مل کے صلوات سارے پڑھو۔ اے اجازت، ذکر پاک شروع کروں سائیں۔ وسدے رہو سائیں۔ ایسی صلوات پڑھو جیویں آل محمد دی عزت اور مقام تہاݙے ساݙے ذہن وچ بلند ہو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ وسدے رہو، آباد رہو، آباد رہو، جیوو ہمیشہ، وسدے رہو۔ تساں جیوو، تہاݙیاں نسلاں آباد رہون۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی علیہ السلام، میرا مولا مشکل کشا توں ہے، میرا امام، مومن تے منافق دی ہے پہچان۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ یا جنت للمؤمنین۔ اچی صلوات۔ واہ بھائی واہ۔ والنار للکافرین والمنافقین۔ بے شمار، سارے آکھو چا بے شمار۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ صلوات۔ تھوڑا جیہا ٻیا اچا کرو چا۔ کوشش کرو سارے صلوات پڑھو۔ سید ثقلین، یا شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابا القاسم محمد صلوات۔ ایندے نہیں بھئی، جیویں نبیاں دے سردار دی عزت، مقام بلند ہے، اونویں بلند صلوات ہر مومن عزادار تے واجب ہے۔ اللہم بالشریفین الطاہرین ابرہمین ضربۃ علی فی یوم الخندق افضل من عبادۃ ثقلین۔ امام دی عزت تے صلوات۔ والد سبطین الحسن والحسین، نعرۂ حیدری، الصلاۃ والسلام علی۔ مولا تہاکوں وسدا رکھے۔ سائݨ کہیں کوں دربار اچوں خالی نہ ولاوے۔ السیدۃ الجلیلۃ المخدومۃ، اللہ جݙاں وسدی آ۔ نوکر، نوکر، نوکر۔ ہے کر چھوڑ بابا، ہے کر چھوڑ۔ جݙاں وسدی آئی حسین غریب دی زخمی پاسے آلی اماں۔ میں صدقے تھیواں۔ جیندا کلمہ پڑھدا ہے، خود اوہو نبی دھی دے استقبال واسطے کھڑا تھی ویندا۔ نوکر، اے ہݨ ہے کیتی، شاباش، سلام ہے۔ تہاݙی مخلص عزاداری کوں سلام ہے۔ میں نوکر ہاں چاچا، میں نوکر۔ جݙاں اجڑی اے محروم دل، انحق میراث اویا روندی ولیا۔ سیدۃ النساء العالمین، اکھاں بند کر کے سائݨ دی عزت تے اچی صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میݙی سائݨ معصومہ پیو دے غم وچوں آ۔ عزاداراں دے وی دل دی حسرت ہئی، حکم ہئی، تے میݙے دل دی آپ ہی حسرت ہئی۔ میں تیکوں اوں بی بی دے ݙکھ سݨاواں، جیندی عمر تھوڑی ہئی، ݙکھ ڈھیر ہن۔ میں سید ہاں، تہاݙا مہمان ہاں، امام حسین علیہ السلام دا مداح خوان ہاں۔ اے ہتھ ٻدھی کھڑاں، نیاز حسین، کوئی ٻچہ ہے، بزرگ ہے، جوان ہے، نیاز حسین اپیل کرینا۔ جیویں اساں چاچا خان صاحبہ، جیویں محرم وچ اساں سید لٹے ہیں نا، میں بسم اللہ سئیں، میں ڄاݨداں تساں عزادار سادات دی بڑی قدر کریندے ہو۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ اے دھرتی سادات پرست ہے۔ جیویں اساں سید لٹے ہیں، نیاز حسین، نیاز حسین، اے ہتھ ٻدھی کھڑاں، میکوں اونویں مکاݨ ݙے۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ جنہاں ہائے نہیں کیتی، تیݙے پاسے نال، چاچا تیݙے پاسے نال، ہو سڳدا ایں جوان دے پاسے نال یا ایں ٻچے دے پاسے نال یا تہاݙے نال، او جوانی اماݨے تیݙے نال، توں پاݨی ٻیٹھا روندا ہیں، سجاد خون ٻیٹھا روندا ہے۔ میں سجاد دی بھیݨ دے ݙکھ شروع کر ݙتے ہن۔ میݙا یقین ہے مولا سجاد بھیݨ دی مکاݨ تیݙے نال ضرور جھلیندے ٻیٹھے۔ لاپرواہی نہ کریں، اتنی ہائے کر چھوڑیں جو مولا تہاݙی ہائے منظور کرے۔ میݙی سائݨ معصومہ پیو دے غم وچوں ٻہوں اوکھے وقت نبھا ڳئی۔ روندے کیوں آئے، ہئی چمن بتول دی، او پاک کلی و بن آب و ہوا مرجھا۔ نوکر، نوکر، نوکر سئیں، نوکر۔ جوانی اماݨے۔ ہئی چمن بتول۔ اچھا بابا، میں ولا چا پڑھدا۔ ہئی چمن بتول دی، او پاک کلی و بن آب و ہوا مرجھا ڳئی۔ تے جݙاں کفن یزید دا نام آیا وو، تے میݙی سائݨ دی میت تڑپ ڳئی، تے غیور دی دھی آئی، کفن دے بدلے اوہے میلے چولے۔ اے ہݨ رونے ہو۔ حوصلہ میرے چن، میں نوکر ہاں سئیں۔ میں لکھ وار سئیں۔ اچھا بزرگ ہن، میں ڄاݨدا نہیں، اللہ انہاں کوں رنگ لاوے۔ یقیناً سوہݨے عزادار ہن۔ آہدن شاہ جی ولا پڑھو۔ جݙاں کفن یزید، تساں سارے ہائے کرو نا۔ تے دا نام آیا وو، تے میݙی سائݨ دی میت تڑپ ڳئی، تے غیور دی دھی آئی، کفن دے بدلے اوہے میلے چولے۔ او جݙاں کفن یزید دا نام آیا، میݙی سائݨ دی میت تڑپ ڳئی، تے غیور دی دھی آئی۔ او کفن دے بدلے اوہے میلے چولے۔ واہ بھائی واہ۔ میݙے مولا سجاد فرمیندن، اے میݙی او بھیݨ ہے جیندے اوکھے سوالاں توں اپݨی ہائے میݙے کناں تک پہنچا یار۔ میکوں پتہ لڳے جو میکوں مکاݨ ݙیوݨا چاہندے۔ اے میݙی او بھیݨ ہے جیندے اوکھے سوالاں میں سجاد کوں چاچا بے موسماں ٻڈھڑا کر چھوڑے۔ جیڑھی آہدی ہئی سجاد شام ہوا نہیں گھلدی۔ ہݨ روو جوانو، ہݨ روو، شاباش۔ سید آکھیا گھلدی تاں ہے، پر تیکوں جو نہیں لڳدی۔ شاباش، شاباش، اے ہݨ رونے ہو، ایویں حق بݨدا ہے غریباں دے غم وچ رووݨ دا۔ جیڑھی آہدی ہئی سجاد رات گھٹا، میکوں ݙسا اے پکھی کن پئے ویندن۔ سید آکھیا روزی دی تلاش اچ میں صدقے ݙیواں، جݙاں شام ہووے ہا، پکھی واپس ولے نا، بھرا دے رت بھری ݙاڑھی چمیا، میݙے پاسے ݙیکھیں، آکھیا قیدی وی روݨے، بھیݨ مر ونڄی، ہݨ ݙسا اے پکھی کن پئے ویندن؟ سید آکھیا سکینہ اے اپݨے گھراں دو پئے ویندن۔ بھرا دا منہ چمکیا، آہدی اے کݙاں شام دے قیدی او وطناں تے ول ویسن یا کوئے نہ؟ سید آکھیا ہر کہیں ول ونڄݨا ہے، تیݙی کپاری تھئی شام بݨنی ہے۔ نوکر، نوکر، نوکر۔ شاباش۔ میں صدقے تھیواں۔ میݙی توقع توں زیادہ گریا ہے۔ سید آکھیا ہر کہیں ٹر ونڄݨا ہے۔ توں ہائے کریسیں تاں میں پڑھساں۔ تائیں شمر دیاں جھݨکاں جھل جھل کے شام اچ سم ونڄݨا۔ صدقے دیاں۔ الحمدللہ۔ واہ بھائی واہ۔ اللہ تہاکوں رنگ لاوے۔ اللہ تہاݙیاں کوکاں منظور فرماوے۔ تیݙی قبر اتھائیں بݨنی ہے۔ تیں ساݙے چوں نکھڑ تے ونڄ مرݨا ہے۔ انہاں دے رووݨ توں پتہ لڳدا پئے۔ عزت دار میݙیاں دھیاں ماواں دے رووݨ توں پتہ لڳدے ہئی۔ ٻیا کوئی آوے نہ آوے، سکینہ دی ماں آئی ٻیٹھی۔ چاچا سئیں، جیڑھی بی بی دھپاں تے جیندی رہی ہئی، او دھی دی مکاݨ جھلݨ جوانی ہے ماݨے، آئی ٻیٹھی۔ توں ایݙا سوہݨا رو پئیں، میں سفر ہی کرݨا ہے۔ تے بھائیاں دا حکم ہئی، میں نوکر سید حاضر ہو ڳیاں۔ تے میݙا دل چاہندے تیکوں رڄ کے ویݨ نہ سݨاواں، حسین دی دھی دے ݙکھ نہ سݨاواں۔ میں صدقے تھیواں، آ ڳئی دنیا تے۔ بابا ہائے کر چھوڑے، نیاز حسین۔ چاچا آ ڳئی دنیا تے، توں 1 گھنٹہ روسیں، 2 گھنٹے روسیں، جیندے ݙکھ اڄ سید پڑھنے نا، ایہا سیݨ سکینہ جݙائیں دنیا تے اے 8 گھنٹے روندی رہی۔ دئیاں چائے چپ نس کیتی۔ خان صاحبا، رت رووݨ والے بھرا سجاد چائے چپ نس کیتی۔ اگر توں ہائے کریسیں چاچا تاں میں پڑھساں۔ شام دی قیدݨ پھپھی زینب چائے چپ نس کیتی۔ ماں رباب چائے چپ نس کیتی۔ میری سیݨ مسافرہ شام بی بی ہکل ماری، دئی اماں! جی مر ونڄی اماں، حکم کر۔ اماں ونڄ نا، میݙے ویر حسین کوں سݙ۔ کائنات اچ میݙے ویر توں وݙا معالج کوئی نہیں۔ اگر ایندی بیماری دا علاج ہوسی تاں میݙے ویر حسین کول ضرور ہوسی۔ ہک جملہ تہاݙی دھرتی تے اڄ پڑھݨا چاہناں۔ پورے ملک اچ بڑی دعا ملی ہے۔ اے ہتھ ٻدھی کھڑاں، ہݨ میݙے پاسے ݙیکھیں۔ جیڑھا برباد کوں آباد کرے نا، اوکوں حسین آہدے۔ میں صدقے تھیواں، شاباش، شاباش، میں نوکر، میں نوکر سئیں۔ جیڑھا برباد کوں چاچا آباد کرے، اوکوں حسین آہدے۔ بس دئی سݙ کے آئی، پہلا قدم شبیر دا اندر آئے۔ بھرا دے چہرے دی عاشق بھیݨ، جیڑھی بھرا دے مشن دی بھائیوال بھیݨ ہئی۔ بھرا دا منہ چمکیا، آہدی مبارک ہووی، اللہ نے تیکوں دھی عطا کیتی ہے۔ حسین آہدے خیر نال۔ حسین ویر، روندی ایں واسطے ہاں، جیڑھے ٹائم دی دنیا تے آئی نا، چپ نہیں کریندی۔ میں صدقے، میں نوکر ہاں یار، میں نوکر ہاں۔ اللہ تیریاں ساریاں دھیاں دے اچھے مقدر کرے۔ بی بی the نعلین دے صدقے۔ جیڑھے ٹائم دی آئی ہے، چپ نہیں کریندی۔ بھائی جان دعا کر چھوڑائے۔ سید فرمیندن، میکوں چاہ ݙے۔ جیڑھا دھیاں رکھیندے تے ہݨ ݙیکھے میݙے پاسے۔ سید فرمیندن، میکوں چاہ ݙے۔ بھائی جان، میری سیݨ چا آئی، بھرا دے ہتھاں تے رکھیس۔ جتنی روندی پئی ہئی، امام حسین دے ہتھاں تے آئی، سکینہ چپ کر ڳئی۔ بابا توں ہائے کریسیں تے میں پڑھساں۔ ساراں دی عبادت تھیسی تے میں جملہ اڳلا پڑھساں۔ نیاز حسین میݙے پاسے ݙیکھ۔ او میݙی اماں، توں ہی مکاݨ ݙے۔ پیو دے ہتھاں تے آئی، چپ کر ڳئی۔ شاباش۔ نہ سید بھل ڳئے، نہ تھک پئے۔ توں اپݨی ہائے میݙے کناں تک پہنچا۔ پیو دے ہتھاں تے آئی، چپ کر ڳئی۔ ہݨ مر ونڄے عقیل واسطے جملہ نہ پڑھیا۔ امام سینے دے نال لئی، سکینہ کوں نندر آ ڳئی۔ میں صدقے دیواں، میں صدقے۔ نوکر جوانی ہے میں۔ نوکر، نوکر سئیں، میں نوکر ہاں۔ امام سینے نال لئی، سکینہ کوں نندر آ ڳئی۔ سید آہدے ناں تے ہے ایندا فاطمہ، مگر میں ایکوں سکینہ سݙیساں۔ بی بی آہدی ہے سکینہ کیوں سݙیسیں؟ حسین آہدے زینب بھیݨ، میݙے پاسے ݙیکھ، جیڑھے ٹائم دی اے میݙے سینے نال لڳی ہے، میکوں سکون مل ڳئے۔ اے ہے میݙے سینے دا تعویذ۔ سید آہدن میں ایں دھی دی تیکوں مبارک ݙینا۔ بی بی آہدی ہے میکوں؟ سید آہدے ہا تیکوں۔ بی بی آہدی ہے کوئی خاص وجہ؟ سید آہدے ہا۔ بی بی آہدی میکوں ݙسا۔ سݨسیں بابا؟ ݙیسو مکاݨ، ݙیسو مکاݨ۔ میں صدقے تھیواں۔ بی بی آہدی خاص وجہ؟ سید آہدے ہا۔ بی بی آہدی ݙسا۔ سید آہدے توں 28 رجب کوں مدینہ چھڑیسیں؟ اے کر بابا، رووݨ نہیں وی آندا، نیاز حسین، رووݨ آلی شکل بݨا، تائیں باب الحوائج مولا غازی عباس خالی نہ ولیسی ہا۔ ہݨ میݙے پاسے ݙیکھ، سید آہدے تیݙے ݙکھاں دی اے بھائیوال ہے، توں 28 رجب کوں مدینہ چھڑیسیں، سکینہ تیݙے نال چھڑیسی۔ مولا فرمیندن، توں جیویں توں ݙکھ ݙیکھسیں، میݙی دھی تیݙے نال ݙیکھسی۔ جیویں توں سفر کریسیں، چاچا تیݙے مولا حسین پئے فرمیندن، میݙی دھی تیݙے نال سفر کریسی۔ مولا فرمیندن، 61 ہجری ہوسی، جمعے دا ݙینہہ ہوسی۔ او جوانو، سر چا تے نوکر بھرا دے پاسے ݙکھائے۔ ہݨ تساں مکاݨ ݙے چھوڑائے، 61 ہجری ہوسی، جمعے دا ݙینہہ ہوسی، 10 محرم ہوسی، گلشن زہرا تے پائی ویسی لٹ۔ مولا فرمیندن، توں پتر ݙیسیں، اے بھرا ݙیسی، توں بھرا ݙیسیں، اے بابا ݙیسی۔ ہک موڑ تے سکینہ تئیں توں ودھ ویسی۔ بھرا دا منہ چم کے آہدی، میݙا ہاں ویندا لہندا ہے۔ او کیڑھا موڑ ہوسی جتھاں تیݙی دھی میں توں ودھ ویسی؟ حسین آہدے، جݙاں میں ݙیوݨے سجدہ، تئیں ہووݨے 70 قدم تے، میݙی دھی ہوسی ست قدماں تے۔ شمر دے خنجر اچ ہتھ پا کے آکھسی، نہ مار، میݙا تسا بابا ہے، میݙا بے وطن بابا ہے، میݙا اللہ راضی بابا ہے۔ مریندا ای ہے، توڑے پاݨی پلا۔ شاباش، شاباش، شاباش۔ میں سمجھے شاید میرا علاقہ تھک ڳئے۔ نہیں، شاباش۔ میݙا تسا بابا ہے، میݙا اللہ راضی بابا ہے۔ ایکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ ایکوں میݙے چاچے غازی دی موت کھا ڳئی ہے۔ ایہا میݙی دھی شمر دیاں اڳوں ہتھ ٻدھیسی، ایویں نکے نکے ہتھ ٻدھیسی تے آکھسی، نہ مار، اے تاں اتنا مک چکا ہے، اے لحظے دے بعد خود آپ مر ویسی، لحظے دے بعد خود آپ مر ویسی، اے اتنا مک چکا ہے۔ یقیناً اختر نے خلوص نال اے پوڑی وچھائی ہے۔ میں ݙیہدا پیاں، نکے نکے ٻچے ہن، اے انہاں دی کھیݙݨ دی عمر ہے، لیکن اے روندے پن، انہاں کوں پتہ ہے تساں تربیت اچھی ݙتی ہے، تساں انہاں کوں ݙسائے جو سید وسدے کیویں ہن تے سید لٹے کیویں۔ میں تہاݙی عزاداری کوں سلام کرینا۔ اللہ بھاویں مخلص عزاداری تہاݙیاں نسلاں اچ جاری اور ساری راہوے۔ مالک تہاکوں لوڑ دی تھوڑ نہ ݙیوے۔ ہݨ اختر بانی مجلس ہیں، جتھاں وی ہیں آ تیکوں میں ویݨ سݨاواں۔ علی دیاں دھیاں تیݙیاں مہمان ہن۔ سکینہ دی ماں تیݙی مہمان ہے۔ میکوں آہدا پیا، شاہ جی دعا کرائے، میں سفر تے پیا وینا اربعین۔ میں کہ مولا تیری زواری قبول فرماون۔ یقیناً قبول ہے۔ اللہ تہاکوں ساکوں ہی گھن ونڄے۔ آمین آکھ بابا۔ او نگری ونڄ ݙیکھ، جتھ 70 قدم تے بھیݨ قرآن چا تے آہدی رہی ہے، نہ مار، میݙا تسا بھرا ہے، میݙا بے وطن بھرا ہے، میݙا اللہ راضی بھرا ہے، مریندا ای ہے، توڑے پاݨی تاں پلا چا۔ واہ بھئی واہ۔ اللہ تہاکوں او نگری ݙکھاوے، مالک او ساکوں نگری ݙکھاون۔ او تک مالک کہیں عزادار کوں موت نہ ݙیوے، جے تک بھیݨ بھرا دا زوار نہ بݨاوے۔ بس، پیو دے سینے تے سمݨ دی عادی ہئی، ختم۔ ہک ہفتے بعد امام گھر اچ ہن تے اصغر دی ماء، سکینہ دی اماں، خان صاحبہ چا کے سیݨ کوں ٹر پئی تے شبیر دے کول آئی۔ آہدی ہے، مولا منگو دعا، یا تہاݙی دھی کوں نندر آ ونڄے یا میکوں موت آ ونڄے۔ سید آہدے، موت دی دعا کیوں منگوینی؟ مولا، ایکوں ایہو جیہاں سینے دا سمݨ دا عادی بݨائی، نہ تیݙا سینہ لبھدا ہے، نہ تیݙی دھی کوں نندر آندی ہے۔ سید فرمیندن، میکوں ݙے۔ شریف ہمیشہ، بھڄن سوہݨی مکاݨ پئے ݙیندے ہو۔ شریف ہمیشہ جوانی اماݨے دھیاں دے سر چمنن۔ میݙے امام سکینہ کوں چائے، سکینہ دا سر چم کے آہدے، او میݙی ݙکھی دھی، تھک ڳئیں بابا، او میݙی مظلومہ دھی، حسین آکھا ہوسی میݙی شام دی قیدݨ دھی۔ ایویں پیو دے پاسے ݙیکھ کے آہدے، جیو میݙا امیر بابا، جیو میݙا شہنشاہ بابا۔ اے لفظ میݙیاں دھیاں، میݙیاں ماواں سمجھسن۔ پیو غریب ہووے نا، لیکن دھی دا دل برداشت نہیں کریندا۔ دھی آہدی ہے، توں میݙا امیر پیو ہیں۔ تے حسین کوئی غریب ہا؟ اوئے روندا جو نہیں۔ بابا، حسین غریب ہئی؟ کائنات دا وݙا امیر ہئی۔ امیر المومنین دا پتر ہئی۔ غریب کیتا تے نانے دی اماں۔ میں صدقے تھیواں۔ پیو دا منہ چم کے آہدی ہے، جیو میݙا امیر بابا، جیو میݙا شہنشاہ بابا۔ سید فرمیندن، تیکوں کہیں نہ ݙسایا ہووے نا، اڄ میں تیکوں ݙسیناں۔ جیڑھی تہاݙی اماں رباب ہے نا، اے عرب دے ہک شہنشاہ تے امیر پیو دی دھی ہے، امرؤ القیس دی دھی ہے۔ تیکوں کہیں نہ ݙسایا ہووے، توں ہک غریب پیو دی دھی ہیں، تے غریباں دیاں دھیاں کوں جتھ جا مل پووے، چپ کر کے سم پوندیاں، کہیں کوں تنگ نہیں کریندیاں۔ پیو دی ݙاڑھی چم کے آہدی ہے، میݙا سوہݨا بابا، ایہو جیہاں سینے دا سمݨ دا عادی بݨائی، نہ تیݙا سینہ لبھدا ہے، نہ تیݙی دھی کوں نندر آندی ہے۔ میں صدقے تھیواں۔ اے ہݨ رونے ہو، شاباش۔ کرلا یار کرلا، زندگی دا کوئی پتہ نہیں۔ سید آہدے، جے میں گھر نہ ہوواں، اکبر دے سینے تے ستی کر۔ بس ݙو ویݨ سݨ، زندگی دا کوئی پتہ نہیں۔ بھئی آواز چھکیندا پر نیاز حسین، تھوڑی جئی کوں سوہݨا کر چا، اے آواز نہ چھکے۔ میݙا دل چاہندا ہے۔ اے کیا ہے بابا؟ بابل ہوئے جے نا؟ سمجھدے؟ کیندا نوکر ہے؟ اڄ تک کوئی کمل نہیں پیا۔ جݙاں کوئی مصیبت آوی نا، ایں علم دے تلے ونڄ کھڑیں تے ایکوں واسطہ ݙیویں سکینہ دے زخمی کناں دا۔ جیڑھی مصیبت ہوسی دور کر ݙیسی، جیڑھی پریشانی ہوسی دور کر ݙیسی۔ مولا اڄ انہاں کوں خالی نہ ولاویں۔ تیکوں میں واسطہ ݙینا سکینہ دے زخمی کناں دا، تے اوں بی بی the واسطہ ݙینا جیڑھی زخمی ہتھ نال تیݙے چولے سیندی رہی ہے۔ اڄ کہیں نوکر نوکراݨی کوں خالی نہ ولاویں۔ پیو دے سینے تے سمدی ہئی۔ بابا، او چاچا، سوہݨے عزادارو، بابے دے سینے تے سمدی ہئی۔ پیو ٹر ونڄیا تاں علی اکبر دے سینے تے سمیا۔ تیݙا لوہے دا جگر ہے، توں ہائے نہ کریسیں تے اڄ کون ہائے کریسی؟ 11 محرم آلی رات اے ہتھ ٻدھی کھڑا۔ ہݨ ہائے کریں۔ 11 محرم آلی رات، بابا آواز کھول جتنا کھول سڳدا ہے۔ 11 محرم آلی رات، او جوانی اماݨے، سکینہ کہیں دے سینے تے ستی ہوسی۔ ایویں چار ٹٻیاں دے درمیان، میں نوکر سئیں، ٹٻیاں دے درمیان، او جوانی اماݨے، روندی ٻیٹھی ہے، جیڑھا ویݨ کیتے سݨاواں، ݙیسو مکاݨا جوانو۔ آہدی ٻیٹھی ہے، نہ توں لبھدا ایں، نہ اکبر لبھدا اے۔ آہدی ہئی میکوں ݙسیا، یتیم مٹیاں تے کیویں سمدن بابا۔ آہدی ہے تیݙے قاتلاں دیاں دھیاں، او نہ نرم نرم بسترا تے سمدیاں ودین۔ آہدی ہئی، میݙا ݙیکھ، میݙے کن ݙکھدے۔ آہدی ہئی، میݙا ݙیکھ، میں مٹیاں تے سمدی ودی آں۔ شاباش، اے مجلس نہیں، اے کربلا دا منظر بݨ ڳئے۔ حوصلے نال، حوصلے نال تیکوں ٻیا ویݨ سݨاواں، کیونکہ میں سفر ہی کرݨا ہے۔ ہݨ سوہݨی عبادت ہو ڳئی ہے، میݙے پاسے ݙیکھ۔ اٹھی کھڑی ہے حسین دی زخمی کنالی دھی۔ پیو دی لاش ݙو ݙیکھ کے پئی آہدی ہے، نہ سڄے سم سڳدی آں، نہ کھٻے سم سڳدی آں۔ آہدی ہے، جیڑھے ویلے کروٹ بدلیندی آں، میݙے کناں اچوں خون وہندا ہے۔ پڑھاں یا چھوڑاں؟ پڑھاں؟ شاباش۔ حوصلے نال۔ اے ہݨے نال تیݙی اے حالت ہو ڳئی ہے۔ توں تاں بے ہوش ہو ویسیں، حوصلہ کر۔ کربلا توں گھن کے شام تائیں۔ سوہݨی ہائے، تساں حق ادا کر ݙتے۔ سکینہ ستی نہیں۔ پچھو آ سید، سیݨ کیوں نہیں ستی؟ ݙساواں جوانو، برداشت کرو تاں۔ چاچا حوصلے نال، چٹی ݙاڑھی والا حوصلے نال۔ بن پلاݨے اٹھاں تے علی دیاں نوہاں تے دھیاں سوار۔ جیڑھے اٹھ تے ہݨ مر تے بھاویں بچ، عقیل مست شاہ اڄ کیویں لکاوے؟ اگر لکیندا تاں میں غازی دا مجرم بݨدا۔ ہݨ میݙے پاسے ݙیکھ، جیڑھے اٹھ تے سکینہ سوار ہئی، پیو دا قاتل اوں اٹھ کوں تازیانے مریندا۔ ادھا تازیانہ اٹھ کوں لڳدا ہا، ٻیا سکینہ دی کڑ تے لڳدا۔ تے رو رو کے آہدی ہے، میݙا بھرا بیمار ہے، او میݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ پکڑ گھنو، مر ویسی، مر ویسی۔ میں صدقے، میں صدقے دیو۔ پاݨی ݙے چا، ݙے چا۔ ݙے پاݨی اوکوں۔ ݙے پاݨی۔ پی چا۔ پی چا نیاز حسین۔ اچھا، ایہو ویݨ پڑھاں، ایہو پڑھاں۔ ادھا تازیانہ اٹھ کوں لڳدا ہا، ٻیا سکینہ دی کنڈ تے لڳدا۔ تے رو رو کے آہدی ہئی، میݙا بھرا بیمار ہے، او میݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ صدقے۔ شاباش، شاباش۔ یار ختم کر۔ اے چاچا برداشت نہیں کریندے۔ شام وچ نہیں ستی۔ بابا بابا کر کے روویا۔ یزید بے غیرت، لعنت بے شمار۔ ہک منٹ حوصلہ کر جا یار۔ تیں بڑی مکان ݙیوݨی ہے، میں ݙیکھ کیتے۔ یزید بے غیرت، تیݙے امام کوں سݙے۔ آہدے ٻچی کون ہے جیڑھی بابا بابا کر کے روندی ہے؟ چاچا ہتھ چھوڑ، بے نیاز حسین۔ اے ہتھ ماتم واسطے بݨن۔ اے غازی ساکوں عطا کیتے۔ تیݙے نال بھتریجی دی مکان او ٻیٹھا ݙیندا ہے جیندے مسلماناں ݙوہیں بازو کپ چھوڑے ہن۔ توں میݙے پاسے ݙیکھ۔ اے ٻچی کون ہے جیڑھی بابا بابا کریندی ہے؟ میݙے رعائے میکوں بڑے پیارے ہن۔ میݙا امام آہدے کمینہ، تیکوں رعائے پیارے ہن، میکوں قیدݨ بھیݨ پیاری کوئی نہیں۔ میں غریب دی بھیݨ ہے۔ آہدے ہے کوئی طریقہ جو تیݙی بھیݨ چپ کر ونڄے؟ سید آہدے میکوں پیو دا کپا ہویا سر ݙے۔ حوصلہ بابا، حوصلہ۔ آہدے وقت دا امام ہے، تیکوں بابے دا سر ݙیواں، اتھائیں تیݙا امتحان گھنساں، ہر چہرے توں ݙیکھساں، کیڑھا میکوں مکان ݙیوݨا چاہندا ہے، کیڑھا نہیں ݙیوݨا چاہندا۔ اے عباس دے علم گواہ ہن، میں کنجوسی نہیں پیا کریندا۔ آہدے تیکوں بابے دا سر ݙیواں، وقت دا امام ہے، انصاف نال ݙسا، تیݙی بھیݨ چپ کر ویسی؟ توں چپ کر ڳئے، امام منہ تے ماتم کیتا ہے۔ میݙا امام دی رت ودھی ہے، میݙا امام آہدے بے غیرتا وت جیندی ہوسی تاں پیو کروسی۔ شاباش، او شاباش جوان، شاباش، شاباش۔ میݙی بھیݨ تاں بابا بابا کریندی مر ویسی۔ میں نوکر، شاباش۔ شاباش۔ بس سر چا تے ٹرے، ختم بھئی۔ توں برداشت ہی نہ کریندا۔ سر چا تے ٹرے۔ اماں! میݙی قیدݨ بھیݨ کتھے؟ تیں صحیح کڈھ گھدا۔ ہݨ تیکوں جگر ݙے کے سید ویݨ سݨاوے۔ بے شک سکینہ دے صدقے سید مر ہی ونڄی، تیکوں سݨیندا ضرور ہاں۔ انشاءاللہ کوئی خالی ویسی نہ۔ جگر تے سٹ لڳی تاں غریب سید دے حق دعا کر چھوڑے۔ اماں میݙی بھیݨ کتھے؟ بی بی آہدی ہے، بابے دے بعد پہلی واری سکینہ کوں نندر آ ڳئی ہے۔ سید آہدے، میکوں بھیݨ جگا ݙے۔ بی بی آہدی ہے، جگاوݨی تاں آپ جگا۔ درداں دی دنیا دا بادشاہ۔ خان صاحب آئیں بھیݨ دے سراندی آ ٻیٹھا ہے۔ چند یاقوتی موتی ترٹن، بھیݨ دے چہرے تے ہن۔ اسلام آباد میں سید پڑھدا پیاں۔ میں تے یاقوتی موتی ترٹن، بھیݨ دے چہرے تے ہن۔ سید ہی اٹھی کھڑا، منہ تے ماتم کر کے، بخار نہیں۔ میں کہ کیویں پڑھاں؟ او جیڑھا سجاد دا جگر بچ ڳیا نا، او بچا ہویا جگر خون بݨ کے لڑھائے تے بھیݨ دے چہرے تے آئے۔ انج آکھ، میں صدقے تھیواں، میں صدقے۔ ہݨ تاں صحیح کڈھ گھدی، حوصلہ کریں۔ توں بے ہوش ہو ڳیا ہاویں، حوصلہ کر، حوصلہ کر۔ توں ذرا حوصلہ کر۔ میں صدقے تھیواں۔ بھیݨ دے چہرے تے ڈھٹن۔ چلو، میں لکھ واری صدقے۔ چلو، توں ہی مردا تاں بے شک مر ونڄ، میں ہی مردا تاں بے شک مر ونڄاں۔ کوئی نہیں مردا یار۔ بلکہ ہک جملہ آکھی ونڄے، مر ڳیا ہی تاں سجاد مر ڳیا۔ جیں بھیݨ کوں بے غیرتیں دفن کیتے، میں صدقے تھیواں۔ ہݨ میݙے پاسے ݙیکھ، زندگی دا کوئی پتہ نہیں۔ او غیورو، امام سجاد کوں مکاݨ ݙیسو؟ زندگی دا کوئی پتہ نہیں۔ میݙی مجلس نہ بݨاوݨ دی ضرورت ہے۔ عزت اتنی ہے جتنی بھیݨ تے بھرا خیرات عطا کرن۔ توں اپݨی قبر سوار، تیݙے نال مولا سجاد روندے ٻیٹھن۔ اتنی ہائے کر، میݙا مولا تیݙی ہائے منظور کرے۔ بھیݨ دے چہرے تے بھرا دا خون ڈھٹا ہے۔ توں ہائے کر تے میں پڑھاں۔ ایویں اٹھدی آئی ہے، بابا آواز ودھا۔ ایویں اٹھدی آئی ہے تے بھرا دے ڳل اچ ٻاہیں پیندی آئی ہے۔ آہدی پئی ہے، کݙے نہ رووے، میں ولا نہ سمساں۔ ہݨ کرو ماتم۔ آہدی ہے، جے توں روندا ایں، او بھیݨ ولا نہ سمسی آ۔ سیداں دے آہدی جو آویں میکوں بابا ملا۔ اے ݙیکھ تیݙے بابے دا کپا ہویا سر گھن آیا۔ آہدی ہے میݙے ہتھ سر، اے میݙے بابے دا کٹا ہویا سر میݙے ہتھاں تے رکھ۔ سید آہدے پہلے پھپھیاں دا سلام کر۔ ہݨ مر تے بھاویں بچ، عقیل مس کیویں لکاوے۔ نکے نکے ہتھ متھے تے رکھ کے ودی آہدی ہے، میݙیاں ماواں، او میݙیاں پھپھیاں، میݙے پیو دیاں دائیاں، میݙا آخری سلام۔ رو۔ آہدی ہے، سجاد، توں میݙے پاسے ݙیکھ، کیڑھا بندہ ہے جیندے دل اچ سجاد دا درد ہے تے سید کوں ڳل نہ لیسی، تے سید کوں ݙاݙی دی مکاݨ نہ ݙیسی۔ اے ہو ہی نہیں سڳدا۔ توں نسلی عزادار۔ آہدی ہے، سجاد، میں مٹی تے سمدی ہاں۔ میݙے بابے دا کپا ہویا سر میݙے سینے تے رکھ۔ او جوانو، ہک نقشہ میں پیش کریندا رہاں، کر چھوڑاں۔ نیاز حسین، بڑے حوصلے نال سݨیں، لیکن تیں برداشت نہیں کرݨا۔ بھیݨ مٹی تے ستی، پورے پاکستان اچ تاں اجر ملے۔ اللہ ڄاݨے توں کتنی مکھاݨ ݙیندیں۔ جے غازی دا نوکر ہیں تاں غازی دی بھتریجی دی مکھاݨ میکوں ݙے چھوڑ۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ جے اللہ ہتھ ݙتن سینے تے مارے، چہرے تے مارے، انشاءاللہ کہیں کتے دے محتاج نہ ہوسیں۔ بھیݨ مٹی تے ستی ہے چاچا سئیں، او جوانیاں ماݨے، میݙے امام بابے دا کپا ہویا سر بھیݨ دے سینے تے رکھا ہے۔ سڄے دیاں زلفاں کھٻے آئن، کھٻے دیاں زلفاں سڄے آئن۔ ݙاڑھی تے اکبر دا خون ہے، اصغر دا خون ہے، عباس دے کٹے بازواں دا خون ہے۔ پیو دی ݙاڑھی چم کے آہدی، اڳے توں سمیندا ہاویں، اڄ دھی دا سینہ حاضر ہے۔ ماتم کرو۔ آہدی ہک واری اکھیں بھال میݙو ݙیکھ، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ او میݙی کمر جھک ڳئی ہے۔ حسین آہدے کیویں ودی نبھدی ہئی؟ رو رو کے پئی آہدی ہے، رخسار گواہ ہن دھی تیݙی دے، جیڑھے ظالم ظلم کمائے پہلے در لائے۔ مر ویسن جی، مر ویسن، بس۔ مر ویسن۔ اچھا، وے سارے جتھے کھڑ ڳئے ہو، چہرے تے ماتم کرو۔ حسین آہدے میکوں ݙسا، او جمشید ماتم کر چھوڑے۔ اللہ دے ناں تے ݙسا، تیݙے چہرے تے نیلے داغ کیوں ہن؟ علی اکبر دے نوکر ݙے چھوڑا مکھاݨ۔ رنی ہے تے رو رو کے پئی آہدی ہے، علی اکبر دی جاگیر دے وچ میکوں شمر طمانچے مارے۔ علی اکبر دی وہ۔ بس، بس، بس۔ آواز ودھا۔ اختر اتھاں ونڄ، اتھاں ونڄ۔ جتھ جتھ کھڑ ڳئے ہو ماتم کرو۔ توں وت ماتم کر تے میں پڑھدا۔ رو رو کے پئی آہدی، علی اکبر دی جاگیر دے وچ میکوں شمر طمانچے مارے، میں تیݙی لاش۔ ہتھ رکھ۔ ہتھ رکھ۔ ہݨ بھاویں میں مر ونڄاں۔ بے ہوش ہو ڳئے، انہاں کوں پاݨی پلاویں۔ کڑیاں والے ہتھاں تے آواز ودھا یار۔ بھیݨ دا میت چئی ودا ہے۔ کیڑھا بندہ جیڑھا اٹھی تے سید کوں ڳل نہ لیسی؟ ہک بندے پچھے، توں کون ہے؟ رو رو کے ودا آہدا ہے، میکوں لوگ سجاد آہدن، میں موئی ہوئی بھیݨ چئی ودا۔ پورا پنڈال ماتم کرے۔ اے گٹھڑی نہیں جنازہ ہے، میں آہدن۔ اتھائیں ممبر چھڑیندا پیاں۔ حوصلہ کر، حوصلہ کر۔ کھٹی کھٹائی قبر ملی ہے۔ بھیݨ کوں قبر سمائے۔ کیڑھا بندہ ہے؟ بھاویں توں کنڈ کر، تاں غازی دی سید دے اتے مہر لڳی ہوئی۔ ہر بندہ ڳلیاں تک سید کوں ڳل لیسی۔ تعویذ قبر بند کیتس۔ باقر آہدے، بابا، ہݨ کیوں رت روندا ہے؟ ہݨ میݙے پاسے ݙیکھیں، جنہاں اٹھی تے ماتم کرݨا ہے۔ رنے سجاد تے رو رو کے پیا آہدے، کوئی قیدی اچے مر ونڄے، اوندے زیور لہائے ویندن۔ میں رسیاں نال، ماتم کرو، میں رسیاں نال۔ سارے سر دا ماتم کرو، سارے سر دا ماتم کرو، پورا خزان ماتم کرے۔ تے رو رو کے پیا آہدن کوئی قیدی او جے مر ونڄے اوندے زیوراں، چہرے تے ماتم لہائے ویندن۔ میں رسیاں نال ماتم، میں رسیاں نال۔ مومنین، قبول ٹائم ہے، سوالمند وقت سو، زوار اختر عباس دی سعی و محنت، مظلوم کربلا ذکر قبول فرماوے، مولا انہیں محروم دل پاوے۔